sürecek koçarım. Esat'ın hepsinin gözünde kan damlayı. İsmet, Yapma bana bunu. beni arıyorsun. Sıkıldım. Dedim ki biraz da Esme'yi ara. Bak ben kendimi affedemem. Sen beni affet. Sen haklıydın. Ben yanlış yaptım. Özür dilerim. Amcanın da, babanların da cezasını keseceğim. Ben 20 yıl mahpusluğa çıktım an Esme'yi kaybetmek için katlanmadım. Dalımızı eğenin, ağacını sıkacağız. Bana o şerefsiz amcanı getir, kardeşini al. عندما قام عادل بتفجير البيت وعرف أن أسماء بداخله في الحلقة الجديدة سيتمكن من إنقاذها، وكما أخبرتكم سابقا ستكون إصابتها بسيطة، ولكن الأمر لن ينتهي عند هذا الحد، لأن شريف أو عديم الشرف سيقوم باختطافها، ومن سيساعد عادل على معرفة مكانها هو أوروج، وسيتمكن عادل من إنقاذها، وبعدها سيقوم بالانتقام من شريف. ومن جهة أخرى هناك تسريب يتحدث على أن عادل وأسماء سيكتشفان أن ابنتهما على قيد الحياة في خلال حلقتين أو 3، وهناك تسريبات مؤكدة أنه سيتم زواج عادل وأسماء قبل نهاية هذا الموسم بعدما يتم طلاقها من شريف.